ناظرين قاضي احمد لڳ ڳوٺ لاکاٽ جي معزز شخصيت مرحوم رئيس منٺار خان جتوئي جي گهرواري ۽ رئيس حاجي خان جتوئي جي امڙ وفات ڪري وئي، جنهن جي جنازي نماز ڳوٺ لاکاٽ ۾ ادا ڪئي وئي، جنهن ۾ علائقي جي معزز شخصيتن اڳوڻي M P A doctor Bahadur Khan Dahri, Sardar Abdul Rasheed Kubar, doctor Ghulam Hussain Kakepoto, اڳوڻي يو سي چيئرمين رئيس ڪمال خان جتوئي، اڳوڻي U C chairman Mumtaz Dahri, Nadir Dahri, senior وڪيل محبوب جوکيو ۽ ٻين علائقي جي ماڻهن وڏي تعداد ۾ شرڪت ڪئي. بعد ۾ تڏو شوڪت ڪالوني قاضي احمد جتوئي هائوس تي وڇايو ويو، جتي رئيس حاجي خان جتوئي سان امڙ جي وفات تي تعزيت جو سلسلو جاري آهي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers की वसी रेंज जो आपके घर को बनाए आपके ख्वाबों की तरह खूबसूरत। बेहतरीन क्वालिटी के वॉलपेपर्स और सीलिंग्स बीटा सेम कलर्स और डिजाइन्स में दस्तयाब हैं। हैदराबाद, लतीफाबाद, कासमाबाद, जामशोरो, मीरपुर खास के साथ सिंध के मुख्तलिफ शहरों में सर्विस मौजूद है। हर किस्म के 3D wallpapers और सीलिंग्स लगवाने के लिए अभी राब्ता करें। Contact Ranjan Ali Soomro, WhatsApp 033370788 6, 033370251 6, Talib Hussain 03171310960।